چو نبی۔ تو چہ اللہ رسول قاصداً علی صراط مستقیم۔ تو راستیں راہ سرا۔ ہرچی گوشے، ہرچی کنے، شاں یکے چپ و چوٹیں ہبرے نہ۔ تئی ہچ گامے پہ چپ و چوٹیں راہی گورا نہ رو۔ تئی ہچ پیمیں گپ و خبرے اشتباہ و ردین و چہ حقیقت درے چہ تئی زبان در نہ۔ علی صراط مستقیم۔ ہستے تو اللہ رسول قاصد، راستیں راہ سر۔ اے گپ، تئی قوم دروگ بندین ہبر گوش مدار۔ تنزیل العزیز الرحیم۔ اے قرآن ایر گہتگیں کتاب انت و فرمان انت ہما ذاتے کہ چہ آئی دگہ زوراکتر و زورمندترین نی۔ نیست کسے کہ اے ٹہلا بکنت کہ نعوذ باللہ خدائے گوما طاقت و وس نرسی، خدائے طاقت من سر نبی۔ بگوشنت گوشوک، بکننت کنوک ہمے پیمیں احمقیں کار و گپ و خبر، بلے حقیقت اے نہ۔ چپی کنگ ءِ باری و نوبت کہ کیت، دمانکانی کار ایں، قطرہانی کار ایں۔ عزیز، زورمندیں رب، بلے زورمندیں رب ءَ بچار کہ الرحیم، چقدر مہربان ایں۔ پہ ہمے آڑالیں مشرکاں دروگ بنداں، قتل کناں، سیاہکاری کناں، خون ناحق، ہچی۔ معصوم و بزگ و بے وسیں طفلکاں زوراں، زندگ ءَ زندگ کل جناں تو ہمائی تہا بار دیاں۔ ہمے اہتگاں تو تئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را ڈوباراں تو نعوذ باللہ ملامت کناں تو اللہ رحمتاں بچار کہ یلہ یاں۔ پرے خبرا آیانا ہما دمانا زمین ایر نہ با، چہ آسمانا پر آیاں سنگ ہورے نہ گوارے۔ چیا کہ رحیمیں ذاتا یک مدتے داتگاں، ہما مدت کہ اہت وتی راہش بدل نہ کو، گڑا زاننت کہ گناہ چی بی۔ ہما بی کہ آیاں اندازہ ای جتا و نہ پرائی تیار بوتگاں۔ اللہ اکبر۔ و اے کتاب نازل پرچہ بوتا؟ لتنذر قوما ما انذر آباؤہم، تاکہ تو ڈاہ بدیے، تاکہ تو حال بدیے، بترسینے چہ حقیقتا اللہ عذاب و قہر و آخرت تباہی، یعنی ہما قوم و راجانا کہ چہ تو پیش آیانی گورا قاصدے و پیغمبرے نیاتکا۔ اے دمگا اللہ پیغمبر نیاتکا۔ مکہ دمگ و اے حجاز اولین قاصد، اولین رسول تو ئے۔ لتنذر قوما ما انذر آباؤہم، آیانی پت و پیرکانا ہم پیسرا پیغمبر قاصد نیاتکا و اللہ حکم ڈاہ نداتا، فہم غافلون۔ انو بے حالاں چہ اے تمام خبر۔ نہ توراتے، نہ انجیلے، نہ دگہ کتابے، نہ حکمے، نہ شریعتے، بس یک گواتے وتی دل ءِ تہا نندارینتگش کہ ما بیت اللہ ءِ مجاوریں و ما ابراہیم علیہ السلام ءِ اولاد۔ ابراہیم علیہ السلام ءِ اولی کار بوتہ شرک ءِ ختم کنگ و آئی جاہا اللہ ءِ توحید ءِ کلہ و پیغام ءَ را دنیا ءِ تہا تالان کنگ۔ و اے واجہاں کہ وتا گوشتہ ما ابراہیمی ایں، اشانی ڈولدارتریں کار بوتہ بت پرستی۔ بوتگاں ابراہیمی، چونکہ مرچی یہودیانی پیما کہ ہر غلطی کہ کنن، شما سیدنا موسی علیہ السلام راہبندانی سرا۔ لقد حق القول على اکثرهم، فرمانی کہ منی خبر نوں اہتہ و اوشتاتہ آیانی سرا۔ حق القول، قول من اللہ ءِ حکمانی زورگ و نزورگ ءِ خبر نوں اہتہ و اوشتاتہ، چد و راہ یک راہے اشان روگی انت۔ گوں تو کاینت، گوں تو اے محمد صلی اللہ علیہ وسلم، بچتگ، تماشا بکنن، عیش بکنن، دنیا ءِ واجہ ببنت، اگر نہ ٹہتنت گوں تو، گڑا دیر نہ کنت کہ موت و تباہی آیان گٹوس کنت و آیانی عاقبت پہ نیستی و خلاصی و تباہی۔